بسم اللہ الرحمن الرحیم۔ آواز بھی آج ان کی سنائی نہیں دیتی، آواز بھی آج ان کی سنائی نہیں دیتی، کل تک چنگیز کے لہجے میں جو بول رہے تھے۔ میرے انتہائی محترم دوستو، بھراؤ، بزرگو، ساتھیو، ماہ رمضان وی ہے، روزہ وی ہے، ڳلاں وی کھریاں کھریاں۔ تے تھل آلیو، خوش قسمت ہو کہ تہانوں اے جیہا لیڈر ملے۔ تے خوش قسمت ہے ملک غضنفر، جینوں اے جیہے پیار کرݨ والے بندے ملن، جیڑھے 93 توں گھن کے 2013 تک سیسہ پلائی ہوئی دیوار بݨ کے کھڑے رہن۔ جنہاں 2002 دے وچ چوہدری شجاع صاحب جیڑھے وزیر اعظم ہن، اس نوں انہاں پاسے تے کر کے ملک غضنفر تے ڈاکٹر افضل ڈھانڈلے دا محبت دا تے وفا دا ثبوت ݙتا۔ میں چار ݙیہاڑے، ترے ݙیہاڑے پہلے ٻیٹھا ہاں جھنگ، اتھوں دے سارے ماشاءاللہ تحریک انصاف نال ہن، منسٹر وی ہن، ایڈوائزر وی ہن سارے۔ میں ہک بندے آکھے، ڄݨے یار، اے ملک غضنفر تہاݙا ݙاڈھا بہترین یار لیڈر ہے تہاݙا، ایہو جیہا ہک بھرا ساݙا ہوندا نا، ساݙا وݙا ڈھو ڈھوک پووے ہا۔ میں آکھیا، او کیویں بھائی؟ اس آکھیا، یار، سڑکیں گھدی آندے، 15 بندے نال رلائی کھڑوتے، کݙے ڳئے ڄݨے جہانگیر ترین؟ پچھے ہی کائنی، اسیں انہاں دے نال ہاسے، سانوں تاں پچھے ہی کائنی۔ ملک غضنفر سڑک ہی گھن گھندے، یونیورسٹی ہی گھن گھندے، ہر شے گھن گھندے۔ او پچھلے دور وچ آہدے ہوندے ہن کہ اساں وزیر اعظم بݨائے۔ بھائی، اساں کݙݨ آکھیا شجاع نوں وزیر اعظم اساں بݨایا ہے؟ تساں ہی بݨایا ہے نا، تساں ہی ایم این اے ہاوے، تساں ہی ایم پی ہاوے، تساں ہی بݨاوݨا ہے نا۔ او اڄ میں خان صاحب دی ہک پوسٹ ݙیکھدا پیا ہاں سوشل میڈیا تے کہ او جتھے ہک پچھلے ݙیہاڑے ڈاکٹر افضل جلسہ کر کے آئے ہن، او رلے ہن، انہاں نال اسلم خان ہی کھڑوتا ہوسی۔ تے انہاں ݙتا ہے، ملک صاحب 29 تے 4، 33 کلومیٹر میرا خیال ہے سڑک ݙتی ہے، انہاں اس دے متبادل 150 فٹ سولنگ ݙتا ہے۔ میں آکھیا، واہ خان، میں آکھیا، واہ خان، اللہ دی شان ہے۔ سردار رشید اکبر خان صاحب ہوݨاں فرمیندے ہوندے ہن کہ اساں نا مردے جان پا ݙیندے ہیں۔ اس توں بعد خان صاحب توں ممبر ضلع کونسل نہیں بݨا۔ مردے اچ جان اللہ تعالیٰ دی ذات پیندی ہے، توں نہیں پیندا۔ توں تے اس ہݨ کنڈیشن اچ ہی نہیں خان صاحب کہ توں تے اے آہدے بھئی تیرا پتر آہدے میں لڑنا ہے، توں آہدے میں لڑنا ہے۔ بھائی جان، گھروں فیصلہ کر کے نکلا ہے تے پتراں نوں لڑݨ ݙے، ہݨ بس کر۔ بس اساں 85 چ اس ویلے پڑھدے ہاسے، خان صاحب ہوݨاں نوں اس ویلے ایم این اے، ایم پی اے بݨدے ودے ہن۔ او ہݨ اساں 50 تے پڑھ ڳئے، خان صاحب ہوݨاں تاں 72، 74 توں ہی اڳاں ٹپے ویندے ہوسن۔ تے اللہ دی کرم نوازی ہے، لوگاں دا پیار ہے، لوگاں دی محبت ہے، تہاݙا پیار، تہاݙا خلوص، تہاݙی استقامت۔ میں اڳے آہدا ہوندا ہامی کہ ملک غضنفر جیڑھا علم گھن کے نکلے نا، تساں اس علم دے تلے آ ونڄو۔ مینوں بڑی خوشی تھئی ہے کہ ماہݨی دے لوگ، دربولے دے لوگ، حیدرآباد دے لوگ، ٹوپری دے لوگ، بلکہ خصوصاً علاقہ تھل اپݨے آپ انشاءاللہ تعالیٰ انہاں ݙٹھے، جیڑھے ویلے چھوہراں ݙٹھے، جیڑھے ویلے انہاں دے جواناں ݙٹھے، انہاں آکھے کوئی قیادت ہے، کوئی اگر مخلص لیڈر ہے، کوئی کہیں واسطے لڑ سڳدے، رات دے 12 وڄے اگر تھاݨے چ آ کے ساݙے واسطے لڑ سڳدے، کوئی بندہ ساݙے حق واسطے سائیکل تے آ سڳدے، سزوکی تے آ سڳدے، اس نوں کوئی نہیں یار بھائی میں سردار ہاں، خان ہاں، کوئی گن مین کاشے کائی نہیں، تو صرف واحد ملک غضنفر ہے تے اساں اسے دے نال۔ دوستو، اتحاد، اتفاق، منظم رہو۔ او جیڑھے 5 سال پچھلا 13 والا گزرے تے 18 والا گزرے، ݙو ہالے 5 سال گزرے، میں داد ݙیندا ملک غضنفر نوں، جیڑھا سن 93 توں لڳے تے لڳے ہی لڳا ہے۔ بھائی، تسیں دھپ چھاں نبھائی ہے تے انہاں وی دھپ چھاں تہاݙے نال کھڑو کے نبھائی ہے۔ اگر تہاݙے پرچے تھین، عیداں وچ ہوندیاں، شبراتاں وچ ہوندیاں، محرم وچ ہوندا ہے، ماہ رمضان وچ ہوندا ہے، جنہاں دے ٻال، جنہاں دے غریب، جنہاں دیاں عورتاں پچھوں روندیاں، کݙے ڳئی تھاݨے دی سیاست؟ بھائی، کوئی تھاݨے دی ہݨ سیاست ہے تاں ݙسو، کوئی مخالف ہووے، او آکھے بھائی میں ملک غضنفر پرچہ کرائے، بھائی اساں معذرت کریندے، اساں معذرت کریندے اس ڳالھ دی۔ نہیں، جیڑھی شمع، جیڑھی تھالی ملک غضنفر، جیڑھی شمع ملک غضنفر نے جلائی ہے، الحمدللہ، الحمدللہ، او اس دا ثبوت ہے کہ تھل آلیو، یونیورسٹیاں تہاݙے کول، ہسپتال تہاݙے کول، سکول تہاݙے کول، کالجز تہاݙے کول۔ یار جیڑھے انہاں آندے نہیں، ہک پیر کول کوئی ڳیا ہئی، آ ڳیا نا پیر ربی، تے انہاں آکھیا، پیر جی، بندہ تاں فوت تھی ڳئے، تے تہاݙا ݙاڈھا مرید ہئی، تے بس آ ڳیا ربی، جنازہ پڑھاؤ۔ اس آکھیا، پڑھ گھننے ہیں۔ ہک نال آیا، اس آکھیا، پیر جی بہت اچھا ہے، نہ اڳوں کہیں دے نہ پچھوں۔ پیر چپ، پیر وضو کریندا رہیا۔ اس آکھیا، جی پیر جی ایݙا چنڳا ہئی نا، نہ کہیں دے وادھ اچ ہئی، نہ کہیں دے گھاٹے اچ ہئی۔ ٻیلی 2013 توں گھن کے ہݨ تک خان کہیں دے وادھے گھاٹے اچ ہن؟ تے وت ہݨ کیڑھا؟ اس پیر لوٹا بھکایا کن تے، اس آکھے، اللہ تے اللہ دا ذاتی مسئلہ ہے، اللہ بخشے، میݙے بخشݨ دا نہیں۔ اے ڄاݨے۔ اس آکھے، ایہو جہے دے آپ جنازے پڑھ۔ او بھائی جان، جیڑھے تہانوں بھل ڳئے نا، وہ تجھے بھولے ہیں تو تجھ پہ بھی لازم ہے۔